قوات جماهير وقواعد وقيادة العمل الوطني الإريتري المقاوم لنظام الطغيان والاستبداد في إريتريا، القادة والحضور الكرام، ضيوفنا الأعزاء وخاصة من مصر المحروسة، هذه الكوكبة الذين استمعنا إلى أسمائهم الآن، نرحب بهم ترحيبا كبيرا ونفخر بأن يكونوا بيننا في هذا الحفل، ونحن نحيي ذكرى تحرير إريتريا. تحية النضال المشترك والمقاومة المستمرة. اسمحوا لي أصالة عن نفسي ونيابة عن المجلس الوطني الإريتري للتغيير الديمقراطي أن أهنئكم وعبركم أن أهنئ شعبنا الإريتري الصامد في الداخل والخارج بالعيد 31 لتحرير واستقلال إريتريا، كما أتقدم بالشكر أجزله لمكتب الإعلام والثقافة في المجلس الوطني الإريتري وكافة العاملين فيه للجهد الكبير الذي بذلوه لإحياء ذكرى تحرير إريتريا من الاستعمار الإثيوبي البغيض. الحضور الكريم، أود أن أرسل في هذه المناسبة التاريخية انطلاقا من مسؤوليتي وضميري الوطني الرسائل التالية. رسالة الأولى إلى الشعب الإريتري، أقول لشعبنا أنني لست هنا بصدد توصيف النظام القائم في إريتريا، لأنك تعلم طبيعته الدكتاتورية وتعيش بنفسك مآسي ممارساته، ولكني أود أن ألفت نظرك إلى أن سيادتك الوطنية ما زالت منتقصة في وجود نظام إيساياس أفورقي، وعليه فكما كان لك دورا محوريا في صناعة التحرير والاستقلال، يجب أن تنتفض ضد الإقصاء والتغييب الذي ظل يمارسه ضدك لأكثر من 3 عقود، وتلعب دورك الأساس لتحافظ على سيادتك وتكون سيد قرارك الوطني داخليا وخارجيا وفي السلم والحرب، وتتبوأ مقعدك الذي تستحقه في المجتمع الإقليمي والدولي. رسالتي الثانية إلى كافة قوى المقاومة الوطنية الإريترية السياسية منها ومنظمات المجتمع المدني، أقول علينا أن نعترف بأننا بضعفنا وتشتتنا وعدم تحديد أولوياتنا قد أصبحنا عمليا جزءا من الأزمة التي تمر بها بلادنا، ويمكن التدليل على ذلك باستمرار الدكتاتوري أفورقي في السلطة منفردا طيلة 31 عاما. والاعتراف بالضعف ليس نهاية المطاف وليست نقيصة، بل يمكن أن تشكل بداية صحيحة لمسيرة ظافرة، وعليه وجب علينا مضاعفة النضال المشترك وتوحيد طاقاتنا تحت مظلة وطنية جامعة ومتحدة مهامها الرئيس الخلاص من النظام الفردي الدكتاتوري وإحداث التغيير الديمقراطي الذي ينشده شعبنا المغلوب على أمره. رسالتي الثالثة لكافة مكونات المجلس الوطني الإريتري للتغيير الديمقراطي، أقول لإخواني قيادات مكونات المجلس الوطني الإريتري بأنه يجب أن يكون المجلس الوطني هو جهازنا التمثيلي الموحد في كافة جوانب العمل السياسي والدبلوماسي والإعلامي والجماهيري، وألا تكون تنظيماتنا منفردة بديلا عن المجلس الوطني ما دمنا قد تعاقدنا جميعا على ميثاقه الوطني لمرحلة التغيير الديمقراطي وضوابط مرجعية النظام الأساسي للمجلس. الرسالة الرابعة إلى كافة الشباب الإريتري من الجنسين، أقول لشبابنا الذين نعول عليهم كثيرا، اعلموا بأن قيادة العمل النضالي الوطني الإريتري المقاوم لا يمكن أن يأتيكم
هبة من أحد ولا أن تقدم لكم دعوة لذلك، بل عليكم النضال والمثابرة والاجتهاد والتواجد الفعال في كل الأنشطة الوطنية المقاومة، والذي سيكون طريقكم للوصول إلى المواقع النضالية التي تستحقونها. عليكم أيها الأحباب أن تضعوا في حسبانكم بأنكم ورثة من سبقكم في النضال والعطاء، الأمر الذي يتطلب منكم المساهمة بكل عزيمة وإرادة وطنية وإصرار في المسيرة المقاومة لشعبنا وتحقيق سنة التجديد والتوارث بين الأجيال. الرسالة الخامسة موجهة إلى المجتمع الدولي ودول الجوار. أقول للمجتمع الدولي الذي أصبح يعرف جيدا طبيعة النظام الدكتاتوري القائم في إريتريا، أطالبه بالوقوف مع الشعب الإريتري وقواه المناضلة حتى يتخلص من النظام القمعي القائم ويبني نظاما ديمقراطيا يتعاون مع المجتمع الدولي ودول الإقليم ويساهم في استتباب الأمن والاستقرار في منطقتنا والعالم. كما نحذر أي جهة كانت من استهداف سيادتنا الوطنية أو الانتقاص منها نتيجة للأخطاء الفادحة التي ظل يرتكبها النظام القائم طوال فترة حكمه الدكتاتوري أو نتيجة لأطماعها التاريخية في وطننا. وختاما أؤكد عن قناعتي بأن من يقف مع النظام الدكتاتوري اللا شرعي ويساند منظومته الدموية ضد شعبنا الإريتري مهما تدثر بلباس وطني زائف ومهما ادعى بأنه حريص على إريتريا وشعبها، سيكون بمثابة عدو لشعبه ومتنكر لأمانة الشهداء وجرحى حرب التحرير ومئات الآلاف من اللاجئين، ومساهم في إجهاد مشروعنا الوطني الذي ناضلنا من أجله ل50 عاما مضت. وعليه فإنني أدعو كل الذين يدعمون النهج الذي يسير عليه النظام الدكتاتوري إلى أن يتصالحوا مع أنفسهم الأمارة بالسوء ويعودوا إلى رشدهم، ولنضع أيدينا معا بالطغيان والاستبداد للوصول إلى إقامة نظام وطني ديمقراطي يسع الجميع. فالخيار لنا الآن قبل فوات الأوان، والتاريخ لن يرحم أحدا منا. في نهاية الكلمة مرة أخرى أحيي القادة والقامات الوطنية الكبيرة وضيوفنا الأكارم وأشقائنا، وأتمنى أن نحتفل بمثل هذا العيد في عاصمتنا في أسمرة العام القادم، وما ذلك على الله بعزيز. وشكرا لكم. بحسب زملائي قلبي ذهبكو كبرات أبالاتن مرحتن تقالسن ني ودبات إتراو هاجراو بايتو كمون ني كلهم هاجراين تقالسي كبرات عايشنا بفلاي لومي كاب حاو هزبي مصري ويقبسي بزحات ጋዜጠኛታት ኣብዚ ምሳና ተሳቲፉ ምህላዎም ብጣዕሚ ዘኽርዕ ኮይኑ ክቡር ሰላምታና ይብፅሓዮም። ናይ ቃልስን ናይ ቀፃሊ ናይ ተቃውሞ ህይወትን ሰላምታ ብምቕራብ ብስመይን ብስም መሪሕነት ኤርትራዊ ሃገራዊ ባይቶን ዴሞክራሲያዊ ለውጢ እንኳዕ ሓጎሰና ብምባል ነቲ ፅኑዕ ህዝብና ኣብ ውሽጢን ኣብ ደገን ዘሎ እዛ መዓልቲ እዚኣ ሳላኻ ስለ ዝመፀት ናይ ሓጎስካ መዓልቲያ ክብል ደስ ይብለኒ። ከምኡውን ቤት ፅሕፈት ዜናን ባህልን ኩሎም ኣብኡ ዝሰርሑ ነዚ መዓልቲ እዚ ያው ገይሮም ነዚ ክቡር በዓል እዚ ዘዳለው ሞገስን ምስጋናን ይብፅሓዮም። ብምቕፃል በዚ ታሪካዊ ኣጋጣሚ ካብቲ ዘለና ሓላፍነትን ካብ ሃገራዊ ሕልናይ ተበጊሴ እዘን ስዕባ መልእኽትታት ከመሓላልፍ ይደሊ። ቀዳማይ መልእኽተይ ንህዝቢ ኤርትራ፣ ክቡር ህዝቢ ኤርትራ፣ ኣነ እቲ ስርዓት ከምዚ እዩ ከምዚ መግለፂ ብዛዕባ እቲ ስርዓት ክህብ ዘይኮነ ምክንያቱ ባዕልኻ ትነብሮን ሕሰሙ ኣደዳ ናብራን ባዕልኻ ተሕልፎ ብምህላውካ ንዕኡ ምግላፅ ኣየድልን እዩ።
እንታይ ደኣ ሎሚ ሃገራዊ ልዕላውነትካ ብሰንኪ ተግባራት ስርዓት እዝን ኩሉ ኣጋጢሙ ዘሎ ፖለቲካዊ ነውፂ ኣብቲ ዞናናን ኣብ ኣዝዩ ሃዳዲ መድረክ በፂሑ ስለ ዘሎ ልዕላውነትካ ኣብ ምዕቋብ ኣብ ምድሓን ግደኻ ክትፃወት ወሳንነት ናትካ ኣገዳሲ ስለ ዝኾነ ኣብዚ ጉዳይ እዚ ነቲ 30 ዓመት ስቅያት ኣብቂዑ ልዕላውነትና ዓቂብና ሃገርና ብልፅግትን ምዕርግትን ክትከውን ናትካ ግደ ኣገዳሲ ምዃኑ ክሕብረካ እፈቱ ካልኣይ መልእኽተይ ንኩሎም ተቃወምቲ ሓይልታት ንፖለቲካውያን ሲቪካውያን ማሕበራት ሎሚ ኤርትራ ሃገርና ተሓልፎ ዘላ እዚ ስርዓት እዚ ነዊሕ ዓመታት 31 ዓመት ኣብ ስልጣን ሸሸይ ክብል ክቅፅል ናህና ድኽመትን ናህና ፋሕ ምባልና ምዃኑ ክንእመን ኣለና ብሰንኪ እዚ ድኽመት ኣካል ናይቲ ወፅዓ ኣብ ልዕሊ ህዝብና ዝወርድ ዘሎ እውን ኮይና ኣለና ስለዚ ነዚ ምባል ድኽመትካ ምግላፅ ነጥባ ሓያልነትካ ምልላይ ካብኡ ተበጊስካ ነቲ ድኹም ጎንታትካ ከመይ ጌርካ ተዓሊ ምፍላጥ ስለ ዝኾነ እዚ ምባል ነቲ ስርዓት ዓቕምታትና ብሓባር ጠርኒፍና ብሓባር ፀሚድና ክንገጥሞ ይግባአና ናብ ሰፍሐ ፅላል ክንሰጋገር ኣለና ንብሎ ብልቦናን ብኩሉ ዓቕምታትና ክንሰርሓሉ ይግባእ ዓቕምታትና ክንጥርንፍ ይግባእ ካብኡ ሓሊፉ ከምዚ ዘለናዮ ፋሕፋሕ ምባል ግን ኣደዳ ፀገም ኮይኑ ዘሎ ህዝብና መሊስና እውን ፀገም ንውስኽ ኢና ማለት እዩ ሳልሳይ መልእኽተይ ንኣካላት ናይ ኤርትራ ሃገራዊ ባይቶ ዝኾኑ ፖለቲካዊ ሓይልታትን ሲቪካዊ ማሕበራትን ብሃገራዊ ቻርተር ብሓባር ተሰማማዕናሉ መደባት ሰሪዕና ኣብ ንቀሳቀሰሉ ኩሉ ቀዳምነታት ነቲ ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ሂብና ኣብ ትሕቲ ፅላሉ ነቲ ኩሉ ስራሓትናን ሕማማትናን ከነካይድ እምበር ወፃኢ ካብኡ ነቲ ሰማማዕናሉ ገዲፍና ኣብ ካልእ ጉዳያት እንዳበልና እቲ ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ይዳኸም ሃገራዊ መሪሕ ጊዱ ክፃወት ስለ ዘይክእል ነዚ ከዘኻኽሮም ይፈቱ ነፍሲ ወከፍ ኣባል ናይ ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ኣብ ፖለቲካዊ ሓይሊ ይህሉ ኣብ ሲቪካዊ ማሕበር ቀዳምነት ናይ ዕማም ምምዕባል ሃገራዊ ዕማማት ናይ ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ክኸውን ይፅውዕ ማለት እዩ በዚ እዚ ንገብር ጥራሕ ኢና ካብቲ ውልቀ መላኺ ስርዓት ተገላጊልና ኣብ ኤርትራ ህዝብና ዘማዕድዎ ዴሞክራሲያዊ ስርዓት ክንተክል ንኽእል ከምኡ እውን ቀፂለ ንመንእሰያትና ክብሎ ዝደሊ ካብ ክልቲኡ ፆታ ብቃልሲ ሓላፍነት ግደ ብካልኦት ዝወሃበካ ዘይኮነ ብቃልስኻ ትምንዝዖ ምዃኑ ስለዚ ሎሚ እውን ከም ትማሊ መንእሰያት ኤርትራ ኣብ ሰውረኦም ተሰሊፎም ኤርትራ ነፃ ክትኸውን ዝገበሩ ሕጂ እውን ተሓላፍነት ኣባኹም ዘሎ ብቃልስታትኩም ነዚ ዕማም እዚ ከተተግብሩ ኣብቲ ቃልሲ ብድንፋዕ ክትዋስኡ እፅዋዓኩም ካብኡ ሓሊፉ ካልእ ዝህበካ ስልጣን ዝህበካ ቦታ የለን እዚ ንዓኹም ይምልከት ሎሚ እውን ብዙሓት ካባኻትኩም ንቕሓት ትውንኑ ዓቕሚ ትምህርቲ ኣለኩም ኣብ ደሓን ዝኾነ ቦታታት እውን ኣለኹም ስለዚ ኣብቲ ቃልሲ ተፀሚድኩም ሃገራዊ ግቡእኩም ፈፅሙ ብል እታ ሓምሸይቲ መልእኽተይ ንዓለምን ጎረባብትን ሃገራት እየን እዚ ስርዓት እዚ ባህርያቱ ኣለሊኹሞ ኣለኹም ስለዚ ፃውዒትና ኣብ ጎኒ እቲ ንፍትሕን ዲሞክራሲን ዝቃለስ ዘሎ ህዝቢ ኤርትራ ደው ምባል ኣብ ስርዓት ናይ ምውዳቕ ዞናናን ንዓለምን ቅሳነት ክህብ ስለ ዝኾነ ኤርትራዊ ከዓ ናቱ ግደ ኣብቲ ዞና ናይ ርግኣትን ሰላምን ቅሳነትን ግዲኡ ክፃወት ምእንትን ናትኩም መርገፅ መትከላዊ መርገፅ ናትኩም ምድግጋፍ እንፅውዕ ተዘይኮይኑ እዚ ስርዓት እዚ እንተቐፂሉ ነቲ ዞናና ብምሉኡ ንዓለም እውን
ኣብ ነውፅን ኣብ ፀገምን ከእቱ ምዃኑ ክትርድኡ ንፅዋዓኩም ኣብ መጨረሻ ክብሎ ዝደሊ ሎሚ ብፍላጥ ብዘይፍላጥ ኮነ ኢሉ ድዩ ወይ ብመደብ ምስ ዲክታቶርያዊ ስርዓት ደው ኢሉ ነቲ ዲክታቶርያዊ ስርዓት ዘተባብዕ ዝኾነ ልባስ ይልበስ ወላ ሃገራዊ ልብሲ ይልበስ ካብ ደጋፊ ናይቲ ስርዓትን ፀገም ናይ ህዝቢ ኤርትራ ኣብ ምቕፃል ግዲኡ ካብ ምፅዋት ሓሊፉ ካልእ ስለ ዘይኮነ ኩሉ ኣብ ልቡ ተመሊሱ ኢድ ንኢድ ተተሓሒዝና ንህዝብና ካብዚ ስርዓት ንምግልጋል ብሓንሳብ ንቃለስ ዝብል ሕጂ እቲ ግዜኡ ሕጂ እዩ ምክንያቱ ፅባሕ ንጎሆ ብታሪክና ከይንጠዓስ ምእንትን ምስ ፍትሕን ምስ ማዕርነትን ምስ እቲ ፍትሓዊ ቃልሲ ህዝብና ደው ንበል ንዕኡ ነባራትዕ ብሓባር ንቃለስ ካብኡ ሓሊፉ ነዚ ስርዓት እዚ ምቅንጃው ማለት ፀገም ናይ ህዝብና ክቅፅል ምግባር እዩ እሞ ስለዚ ደጊመ ንኣዳለውት ናይዚ መደብ ኣዝየ የመስግን ነቶም ኣጋይሽና እውን ምስጋና የቅርብ ስለዚ ፅቡቅ